نام تو بهترین سرآغاز، به نام تو نامکای کنم باز. برادران عزیز، چگونه که ما گفتم یک بابا را میاریم، وقتی که اومد برنامه‌شو میگیریم. ما الحمدلله با خواست الله بزرگ بابا را گرفتیم آوردیم. از بابا با همراهی ما های، از با همراهی بابا ما شهر طایف تماشا میریم. از میبینیم که بابا کیه، ما چخیل با باباها مهربانیم. من میخوام که همه شما با آدمای کلانسال همینگونه مهربان باشین. آدمای کلانسال و باباها را همه وقت حرمت عزت کنید. زنده باشه. از میریم با همراهی بابا، میبینیم بابا کیه و با همراهیش سیر شهر طایف میریم. الله همه تا نگهبان باشه. حضرت عمر عجایب سخن میگه. میگه که دوستان خوب رو بیشتر کنید. میگه برادرها در زمین مقدس از شما احترامانه خواهش میکنم که هر چی که مینویسین چیزای خوب بنویسید. که بابا شما بخونید. حضرت عمر رضی الله عنه میگه که بهترین عبادت همون عبادتیه که دل به دست آوردن و شاد کردن یک شخصیت است. 12 ماه فقط افطار میرسه. میوه هاش بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. چخیل مزه. یک خواهش کوچک از شما دارم که همین التماس همین قدم طهارت نداره، طهارت کنند که استراحت رکعتی نماز بگذاریم. انا با برآمده با صورتگاه‌های دیگه جای بریم. زیرا که یک نفر 30 نفر دیگه در هفته مسئله این چیزا را بهترین شهر دیدی، شهری سبز چه شهری خوشرو. جای میریم ان شاء الله. یک جای باز اینا با همه نمازی نفل میگذاریم ان شاء الله. نمازی نفل در رکعتی حاجی جورای ما را نگاه کن. در دیده که من همه وقت با همراهی بابیو یا بابیو را به حد نقض میبینم. باور که بهترین انسان انگور چند ریال؟ اون ریال 10 ریال بده برادرو. 10 ریالش 30 سوم. قریب 30 سوم میشه. هم خیلی میشه. اینمی انگور اینمی 30 سوم نمیدونش. که ریال خطی میگرده. نه شاتو هم چیزی تو مالا. اینا اینجا. اینجا مکانی انگور های انگور. این حاجی ما همین حاجی ما حاجی شرکت قاری فروخی فدراسیون سیاسی قرارداد شرکت تاجیکستان. حضرت عباس رضی الله عنه برادران در همینجا دفن کرده گرد. آنجا باشه مسجد شد. اما حاجیایی که میآیند حتما اینجا میان در مسجد حضرت عباس رضی الله عنه در رکعت نماز میخوانند و دعا و درود میکنند. و همینجا میقات است. از میقات همین شهر طایف احرام میبندند و باز به سوی مکه رهسپار میشوند. باز نما برادران درون مسجد میدرویم و برای شما پیشکش میکنیم که مسجد چگونه است. این برادران درون مسجد عباس رضی الله عنه. بسم الله الرحمن الرحیم. این مسجد برادران بحر مسجد زیبا. مرحمت کرده. انا برادرای عزیز، ما باید برام در همون پیش در کلمات بخونم در حق گذشتگیان، در حق بابای عبدالرحمن دعا درود میکنیم انشاءالله. های با دلش میریم. هرگیری نوارها باشه دلش میریم انشاءالله. اینا برادران ما با همراهی بابای مرگان حاجی قطی اینا که سایری شهر طایف داریم. باور که میدونه همجا ما چی دیوده میزنه. خب
حاجی دسمروز دون جوان سوراجان بخشش اما انگوری تویفی رو جانشون بیا رفتیم نشون اینا انگور تویفی دیدی شهری تویف الان شهری وطنی انگوری تویفی بوده که روز در وطن ما بهترین انگوره بهترین انگوره اینا ما با هم گفتیم حاجی دسمرود همینجا خطش خیلی سیر کردگیم بابا که همه جمعیت حاجی دسمرود یاد میزنن درقت بچه خوبه انسانی خوبه اینا برادرها با همراهی بابای مرگان با شرکت ما اومدگی الحمدلله انتخابش کردیم شما میدونید که ما بابا را چه ناز میبینیم برای بابا جان میگه که امید به خداوند داشته باش زیرا او ذات است که نه شما رو نه من رو نه دیگر رو ناامید نمیسازه برای چی برای که ما بهترین مخلوقی که در روی زمین کیه انسان است الله میدونه که شما کیه ما کیم دیگرش کیه افسودیت فقط باید کنه الله پاک نه او خالق یک تو خودش میدونه ما در فکرانی و سخنرانی های شوراجان قایل و مخلص شما هستم در حقیقت با که من به هر وقت خشته با همراهی باباش لبه جان خیلی نمیشوه خب یه انگور میگیره میزنه چی گفتی؟ خشک خیلی انگور میخوریم خیلی یگون انگور با لحظه چا به باباش ما همه بابای مرگان میگن در همه چهری توی همه شناختن خیلیش هم میگیریم باباش میگم که شوراجان بیا در وطن انگوری تویفی یعنی انگوری تویفی نچشیم اوه بیا اینش بخیر اونوش شد با مزه توفته سه رفتم بگی اونو جمع دیدم اینا درون انمی چه خیلی انمی زورای ها قدمی زورای کویا بچش انگوری چیلیکا تویفی چند ریال اوریال 10 ریال بیا خیلی ناس داشته خیلی اینا 10 ریالش باباش این به قوریاله 10 ریالش این خیلی ها 10 ریالش این خیلی نه بعد با پلی توجیکی 30 سومون 30 سومون انا هموطنی عزیز دیگه کریدا اینا هموطنی عزیز دیگه که انگور تویفی را در وطن خودش 30 سومون میخرید لیکن در وطن عزیزمان 1 سومون زیاد 3 سومون که وجود وطن انگور نیست ایج معلوم میشه که سورج جان مردمی کشوری ما کو مردم مهنت کش است به حال السلام علیکم بابای مرجان اینا کاری دوستی کهنه ما سورج جان به حق دوستی عزیز گرامی ما خوشبختانه نگاه کنید هزار رحمت خدا مبارک اینا برادر توجیک اومدگن میگن بابای عبدالرحمن خدا رحمت شه بابای عبدالرحمن نگاه کنید بابای عبدالرحمن در حقیقت صفات بهترین داره که همه بچه‌های همه میشناسن بابای عبدالرحمن بابا برادرو اخینمو حاضی بسوی چی راستی پر میشین گفتن یک جای تاریخی خوب جایی که حضرت پیغمبر صلی الله علیه و آله اهمی جسانسور کردن جای شیشتگی ای حضرت جبرائیل اومد اگر خط ملائکه کو اومدگی ای که مقصد امر کن همین دکه میبردارن در بالای شهر تویف میزنن حضرت پیغمبر چی شد ناامید نشید همون جام ناامید انا با چی بهترین قاریا بهترین عالما انا به شهر تویف فرو اومده است حاضر مسجدی عداس میریم اینجا عباس رضی الله عنه بود حاضر مسجدی عداس رضی الله عنه میریم اینا با همراهی باباش به حد باور که وقت خوشه حاضر ان شاء الله میریم اونجا اون گذرگاه حضرت پیغمبر صلی الله علیه و آله هم زیارت میکنیم ما رهبر کو بچهای پرفهم و بسوادی جمهوری عزیز من کو چندین نفر رو دیدم که در اینجا با خوردم بابا تو شما رو هم ببینم بابا در شهر دوشنبه میبینیم سونا اینقدر بچهای خوش معاملان اینقدر بچهای با مدنیتن اینقدر بچهای هستن که مدنیتی بلندی تاجیکانا را در روی دنیا نشون میتین من فخر میکردم ای برادرو بود خوشبختانه در این ملکای مقدس هم دیده سم شما انا برادران عزیز ما با همراهی بابای مرگان در مسجد عداس رضی الله عنه حضرت عمر عجایب سخن میگه که دوستان خوب رو بیشتر کنید در وقت راحت
зиннати шумо ва дар вақти сахтӣ захираи шумо хоҳам буд. барои бародарони азиз, мо бо ҳамроҳи бобои Мерган дар ҳамин шаҳри Макка дӯст шидем, рафиқ шидем ки дӯсти мо абадӣ бошад. ҳавои хасакӣ не. марди мо сухани зур дорада ягон гӯштингир мебурад ба исмена усмена мешехе меги ҳамин гӯштингири хасакӣ бидад. мо бояд ҳамин ҳаққонӣ шем, хасакӣ не. дило ёрон се қисман дар бидонӣ. забонианду нонианду ҷонӣ. ба нони нон бидеҳаз дар биронаш. ситоиш кун ба ёрони забонӣ. валекин дӯсти ҷониро ба даст ор ва ҷонаш ҷон бидеҳ гар метавонӣ меҳад. ана бародарон азиз, мо бо ҳамроҳи бобои Мерган айдӯстдория хостем даъват шикем то инсон биё дар шаҳри Макка дӯст рафиқ шидем. иншоалло дар шаҳри Макка шинос шидем. дар ҳамон ҷа дӯст шудем, рафиқ шудем. ин бо ноннамахӯрам шидем. ҳамаш аст. берем бобош, берем кучи хеле дурам. анами нигоҳ кун бобош. ҳазрати пайғамбар оли ҳамин кучҳоро мебинӣ. дар анамиҷа рух додагиар. ангур. ҳамон адос христиан буд. адос христиан буд. вақте ки ҳазрати пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам сангсор намекунанд. мегӯям ҷа мешинад зиқай афзор мақсад диқай. ҳамон айхазаниш мепарса. ҳар як чиза бояд бипурсӣ. айхазаниш мепарса. мегира ҳамун ангура меорад, ангура мегира мега ки аъузу биллаҳи минаш бисмиллаҳи раҳмони раҳим мега адус немно мега ин сухани чи нест, ин мардуми иҷа нест, ин сарзамин ин сухани мардуми сарзамини шома ироқ ҳамун ҷоа ӯ вақт ӯин дар дини иброҳимӣ буданд, охир дар дини ҳазрати иброҳим буданд. баъд мега ки ман мега ки фалони ба ҳамин ҷа дина қабул мекунам. ҳозир мерем масҷиде рафтем бобош аки бовар ки бениҳоят вақти ман хушидарга шумо сагем бениҳоят мақсад ина диди бобои абдураҳмон аз дунё гузашт хеле ғамгин шидем, зиқ шидем. хай худованд раҳмату мағфират шоисаи ҷаннатш кунад. ина бо шуморо дидем бобош бениҳоят хирсан шидем. ои бо мумкин бародаро ягон камтара бинависанд. леки бародаро дар замини муқаддасем аз шумо эҳтиромона хоҳиш мекунем ки ҳар чӣ ки менависем чизои хуб нависе ки афтода нашава, инсон роҳ афтода нашава, фақат суханои хуб. одам айчи савз мешава. ай сухани нек, ай сухани нек, ай дуо. сухани ҳамун дар дуо фақат сухани нек мегем ку. бале. ина диди кучора диди чӣ хелия. ина ҳамунро ҳакай, нигоҳ кирди. ина идрана нишунте. баъд айҷабиё чӣ ки мардум меҳнат мекунанд. диди мардум чӣ ки меҳнат мекунанд. ина чикой кардаистан диди иҷа ин маҳо ин мардуми меҳнатчи аст. уна ӯ кӯлда усна ижда истабда ини иста ини кӯ даҳо уну ду сиштаги аст. да уну ини кай ин микай. иҷа боғи ангур буд. иҷа даҳта боғи ангур буд. ина бобош боғи масҷиди адос. бовой айбри шинохти я? ин тутай, бовой ки тута бинед? тут неки ку баргаш майдатар нисбати баргои бобош бурон бичино. ма бояд бичино ку. боки мардум айбро. ай мардум айбро. я ҳуҷу нест? не вай ҷозати соҳиби боғи пурсидан натура. ина диди бе пир марав ки дар амонӣ ҳарчанд ки рави сикандари замоне. ина масҷид амиҷа. масҷид амиҷа. боле. аз ҳама масҷиде ки бобош масҷиде ки ором мешавад. ҳамин ки вақт дар ҳамин ҳаёт ма эҳсос кардагим дар ҳамин масҷид. ҳозир медроем ҳамин ки просто бисмилло мегем камераро мекушем медроем. ҳозир мебинем ки чӣ хела. як дрын шад ва намозуги дрын.
بابا شما خوشی حضرت عمر رضی الله عنه میگه که بهترین عبادت همون عبادتیه که دل به دست آوردن و شاد کردن یک شخصیت است. نیکی من میخوام که هم عبادت از او کنم هم دل انسان ها را شاد کنم. پسر شیده شارت بابیم دلی قدر آدم رو شاد میکنه ما دلی بابا رو شاد کنیم همراهی که شارت جون دل به دست آوردن و شاد کردن یک شخصیت است. همراهی شرکت قاری فروخ هم شارت جون خودت قاری فروخ خوخیمت بهترین ها شاوز میگه انجیر میخریم انجیر بیا خیلی انوی بسم الله الرحمن الرحیم به خدمتتون انا میشم برادر کامراچی بخوام زنده باشی بابوش کوب خچ خیلی بسم الله الرحمن الرحیم این انجیرو خود هیچ فرقی كم واحد عادي سخنه مقام زنده باشی بابوش بالي انا كم بابوش جابيو قلبي این انجیرو که اگه از میگیری دیگه نمیخوای ایشونا بابوش مازی هم انجیرو بابوش نه انگور ابی نکه بخو انجیرا جون تاگردم بابوشه بابوش اما به انار نبینه ها مدر فخر میکنیم میوه‌ای وطن خودمون برای چی با مزان که نو بابوش بزن دم ندن تاثیر افکار گرمی بده نه که داری شرط در یک سال 12 ماه فقط افکار میرسه نه که میوه هاش رمان سراجا میوه هاش هذا باقي 12 ماه زیر تاثیر نوروی افتاب هنو آدماش باشه 12 ماه در زیر تاثیر خنگی کنسیونر نه انسان هاش باشن 12 ماه در خدمتی مردمی بله آجیو بله مردمی مسافر مهاجر اینا وطنی عزیز خودمونم کو یک سوشو که پیشوازی یعنی که توریسم خود در جمهوری خودمونم رونق دادیسیم یا توریستان با مدنیتی بلند و خروکای بهتری ما پیشواز میگیریم ولی در آینده کو در آینده حالی وطنی عزیز خودمونم خیلی بسیار مملکتی موفق میشه که پره توریست میشه بابوش با سایری با اوسو میریم این چی دورا ای چی باشه بش ریال ها 5 ریال بده برادرو ای ها به چی شیم بدن الله يطلع بدن الله خلاص بیا بگی عادم يوم الخميس يقرروا بابوش الان نگاه کنیم بچه بسم الله الرحمن الرحیم بابوش زنجای با مزای جیگاری بیرون سخورده بده خلیب قطعی پزندگیش یکم برام بابوش بقبیا بقب انا که مزه شب گوچ که بلا مزه وای در تاثیر علمی جیگاریای این شهر کو قند زیادتر کرد حقیقت شیرین‌تر کرد نسبت جیگاریای وطن خودمون این جیگاری شیرینک داشت جیگاری دو نمود میشه دیدی دهقان نبودنی خود آشکار کردم باوس میریم کوچیکا پای کانچالیول
خمسة ريال 5 ريال مرحبا حاجي حاجي باباش ما يقولي بعد اكثر اینجا بیا اشتخلای 5 ريال 5 ريال 20 ريال بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله اشتخلای مازا زورای کامera چی بخوام نومن نشده اولوی مرحبا حاجي کو اولوی شوی بتن خود من کو عجیب که درجه رنگش زرد میشه ازم 20 ريال ازم 20 در حقیقتا بابا زور وحيدة بابا که در حقیقتا زور مزه یک مزه اوج رنگش سیاه اوج رنگش زرد داود تدري شويه داود زار شما آقا زار شما دو تا دیوان شما نمیدونم این دریوان رو خیزاردش نمیرونده میره بابا میره ای همه میوگیایی بهترینش چشیدیم باباش اینجا بیا بابا غنیمتم بابا غنیمتم کم چلیون 20 ريال хорошо باباش بسم الله الرحمن الرحیم بابی وای کیسه دندختنی نیست باباش کیسه کاوگا کیمای کیسه دندخته بابی بسم الله ای باباش بزن کریک کرکو بسم الله الرحمن الرحیم بسم الله خشو به حال وای انا بابا کامera چی بخوام کامera چی بخوام کامera چی بخوام خش به حال و شخصی که در این سرزمین ها مهمانداری خوبه من میدونستم نه که انا دیدم با انا مهمانداری بلندی تاجیکانه کو هم خدمت من خودم لا ما برای مهمان همون مود میوگی و خوراکا پیشنهاد نکنیم نه که کو یکمین بار در مدینه شما دیدم که مهمان کو خوراک به دست خودت میخورونی کاوگا کیمای بابیو کاوگا کیمای شما اینجا کامراشی میخورن خوش به اولاد بابا که کامراشی دیزلان نشد نه اینا دست کامera چی هم پرشید چرا پرشد کامera چی هم دست پرشید با فکر نکنه که نخورده سن اینجا همه چی را خورده این ایسا بیاین شورا این ایسا بیاین ایسا میبینه شورا این ایسا بیاین برادرو اینجا بیاین برادران یک خیلی شورا جان ما بلندتر کنیم برادرو دیگه خلقای روی زمین ما یک جای را شما نشون میدم که مکان اصلی است بیا انا باغی که انمیجا باغی که انگور سبز میشید انا همین باغ است اینا دیدی هم زمین چقدر شیرگی نیستن دیدی تا ابدی هم خیمه مونم همین فقط زمین حاصل خیزه دیدی این میجا اینا هم باشه نشون ده اون تو اون جای همینجا همو باغ انگور است همینجا اینا همو درجه انگور چیکار دیگه او درجه انگور خو کاپوس میکنن کادو حاصل جا حاصل خیزه و زمینه به از زمینه خوب داره زمینه حاصل خیز داره یک نواری دیگه ما همین باغ دیدگی بودم بیا در حقیقت دیده بودم در نواری کی نواری شما بود نواری شما بود انا اوز بدیم با باش که جو میریم جایی که ای همین باغ انگورا بودگیان حضرت پیغمبر صلی الله علیه و سلم خوردگی بسم الله گفتگی حضرت عباس رضی الله عنه اسلام آوردگی اوز انا همون سرزمین میره سرزمینی که حضرت جبرائیل خطیب ملائکه کفر فرمود گفت دو همه بارون دوالان شما توریک میزنم اوز همون مکان میریم رفتیم تمام جوی درست چاقوی خیلی تنگ اینترسنی ها ایجادا میبره همسویا ایجادا او این وقت ماشین بده مینا شتر بده یا اسب بده خاریو خاردون نه با فکرم دوست روشن بوا کوچوش عجیبی یعنی پیش ها این چیز خیشت داره خیش چی دیگه همین خیش بود همین خیش لوی بود البته دیوانوی تصریح هیستوری خودمون هست نمیدونم من هو اینا از سال قدیم و همون خیش روز میکردن این بالاش کم این درخت چی باشه انجیر انا درختش انجیر درخت انجیر اولش همه چی میشه این برگوی انجیری خودمون کو
анҷирои ватани хурмо баргаш пад дора саз бахмал вори пад дора иҷа ина дарахти хурмо дарахти хурмо надидӣ айн дарахт ина дарахти хурмо нигоҳ кар дидӣ дарахти хурмо ина ку уже хурмо уже гура карда дидӣ банча кардагия дахоно бола ина дидӣ банча кардагия این رنگ این انگورا رنگ انگور خیلی بانچه کلو میکنیم خیلی بانچه کتا میکنه او نه نگاه کنی اون نشانی نگاه کنی دیدی زردو را دیدی زردو دیدی انا مو زردو کامera پیش بیار همو درخت پیش بیار کامera اون انا مو زرد که در بالا درخت میتوه همو انا وایو انا میخه سر بانوک چی میگیره انا خرمو میشه این حواتونه عزیز ما خرمو کو در اول سوز یک اینمی جوروی حولی جورو میشیده و هم خیلی خرموی به مزه میبسته همو خرموی به مزه میبنده یک کمی بار ایره فهمیدم ایرم ای زبانی شما سورت جان هزار شما علی باباش سورت جان چند باره استاد گفتیسه لیکن انا خرمو چلی میبندم من ای سورت جان فهمیدم پس سورت جان هم استاده برای وقت بریم استاد جان بریم اونجا اینا برادرها با همراهی باباش در میقات شهر طایفیم انشاءالله که از میریم آبازی میکنیم احراما را میبندیم به سوی خانه خدا رهسپار میشیم با نیتی عمره کردنی همه کسا میریم اونا با همراهی برادرمون یعقوب جان برادر لا شریک لک لبیک اللهم لبیک لا شریک لک لبیک ان الحمد و نعمت اینا برادرو الحمدلله که نه ما عمره را کردیم اینا دیدی عمره را کردیم بود کردیم نیک ما بابای مرگان گم کردم بابای مرگان بود کردم خیلی انشاءالله که میریم در گسیسه اجویا خوبیم میبینیمش الله بزرگ همه تنگیان باشه بازار دستگیری فراموش نکنه مخصوصا مهاجرا الله بزرگ مشکلی همه تا آسان کنه الله با آرزوات برسی بسم الله الله اکبر السلام علیکم و رحمت الله و برکاته برادران خونه ابو جهل ایده والد تای عقیبم